وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ہر خبر سب توں پہلے جھوک ٹی وی پہ۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی کی طرف سے جھوک سرائیکستان مرکزی سیکرٹریٹ ڈیرہ نون سبزہ زار چوک ملتان میں چیف آرگنائزر ایس ڈی پی مرحوم ملک مانک علی بچہ کے ایصال ثواب کے لیے تعزیتی ریفرنس کا انعقاد کیا گیا، جس کی صدارت چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی رانا محمد فراز نون نے کی۔ تقریب کا آغاز قرآن پاک کی تلاوت سے لیاقت علی قریشی نے کیا۔ صوبیہ ملک نے قصیدے پڑھے۔ سید وسیم شاہ ایڈووکیٹ، قیصر بھٹی اور عامر قادری نے مرحوم کے خدمات کو شاعری کے ذریعے اظہار عقیدت پیش کیا۔ اسٹیج سیکرٹری کے فرائض خواجہ شعیب سعیدی نے ادا کیے۔ اس موقع پر پورے سرائیکی وسیب سے سرائیکستان ڈیموکریٹک پارٹی کے عہدیداران نے شرکت کی۔ چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی رانا محمد فراز نون نے صدارتی خطاب میں کہا کہ ایسا لگ رہا ہے کہ آج الفاظ کے تمام ذخیرے مٹ گئے ہیں اور دنیا کی تمام روشنیاں منجمد ہو گئی ہیں۔ ملک مانک علی بچہ کی اچانک موت کا صدمہ اپنی گرفت ڈھیلی کرنے پر رضامند نہیں ہے۔ مرحوم کی لازوال خدمات تاریخ کا ایک سنہری باب ہے۔ محروم، دکھی انسانیت، بیمار، لاوارث، یتیم بچے، مظلوم و بیوہ خاتون اور سہارا ضعیف افراد کا غریب پرور شخص تھے، جو انسان کی خدمت ایک لازوال داستان چھوڑ کر بالآخر اپنے خالق حقیقی سے جا ملے۔ جھوک ٹی وی کے سی ای او رضوان حسین نے بھی ملک مانک علی بچہ کے شخصیت پہ خطاب کیا۔ پروگرام کے آخر میں جھوک ٹی وی کے سی ای او رضوان حسین نے اپنا خطاب کرتے ہوئے کہا کہ ملک مانک علی بچہ کی زندگی پہ ہم ایک ڈاکومنٹری، تفصیلی ڈاکومنٹری بنائیں گے۔ تقریب سے رانا محمد فراز نون، ملک اصغر بچہ، ملک زبیر بچہ، ملک لائق بچہ، ملک عامر بچہ، ظہور احمد دھریجہ، ملک لیاقت، ملک مراد، ملک عبدالرحمن، ملک فراز، عنایت اللہ مشرقی، نعیم خان ڈا، خواجہ سعید محمود مہ، ملک اشرف، ڈاکٹر صادق، عبدالباری جعفری، فرحان گیلانی، شریف خان لشاری۔ مانک بچے دی یاداں، اوندی محبت دے انداز، اوندی مسکراہٹ، اوندا ڳلے لاوݨا، اوندا پیار کرݨا، اور کئی دفعہ ایویں چھوٹے ٻالاں کوں، بچاں کوں ڳل تے پیار کریندا ہئی، چمدا ہئی۔ کہیں ویلے او ہک بچہ، چھوٹے بچے دا روپ دھار گھندا ہئی۔ کہیں ویلے اتنا مؤدب دوستاں دے تاں بھرا، وݙے بھائی دا روپ دھار گھندا ہئی۔ کہیں ویلے او آکھیا، "چیئرمین صاحب، آؤ، تہاکوں میں سی آف کر آواں گݙی تک۔" آخری تقریر جیڑھی ڈی ایچ اے اچ، شاید اوندے نقش میری زندگی توں کݙاں نہ مٹ سڳن۔ اوندی وفات توں ہک ݙینہوار پہلے کٹھے ہاسے اور انتہائی شفیق اور محبت دا انداز ہئی، بہت ساری اوندی پلاننگ ڈسکس کریندا پیا ہئی۔ آخر تک گݙی تک آیا اور زبردستی، "سائیں نہیں، میں تہاکوں چھوڑ کے آنا۔" میں کہیا، "نہیں مانک بھائی، تساں وݙے ہو تو بس تھی ڳیا۔" "نہیں، نہیں، نہیں، میں آساں، میرا دل آہدا پیا۔" اتھے پھر کھڑو کے کافی ڈسکشن کریندا رہیا، اے کرݨے، او کرݨے، بس میں واپس آ کے نا تے کل بس اتھے ول اساں چولستان ریلی تے ملساں۔ جواب آسان فرما، ان کی قبر کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا، اور ان کے تمام لواحقین کو، بالخصوص ان کے بیٹوں کو اور ان کے تمام دوستوں کو، رانا فراز نون صاحب کو صبر جمیل عطا فرما۔ یا اللہ، یہ صدمہ برداشت کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ، اس ڈیرے کو آباد و شاد فرما۔ ملک صاحب، مانک بچہ صاحب کے گھر میں امن اور خوشحالی عطا فرما۔ اپنی خصوصی رحمتیں اور برکتیں عطا فرما۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار۔ رب اجعلنی مقیم الصلاۃ و من ذریتی، ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا الٰہی، کل بیماروں کو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ تمام بے روزگاراں کو روزگار عطا فرما۔ تمام بے اولاداں کو اولاد دی نعمت عطا فرما۔ اولاد والاں دی اولاد کوں نیک فرما، تابعدار فرما، انہاں دی عمر دراز فرما۔ کہیں والدین کوں اولاد دا غم نہ ݙکھا۔ تمام والدین کوں اولاد دی ٹھنڈک بݨا۔ یا اللہ، سب دے حال تے رحم فرما، پریشان فرما۔ آمین ثم آمین یا رب العالمین۔ یا اللہ، میں فقیر حقیر دے تمام دعائیں کوں محض اپݨے فضل و کرم نال قبول و منظور فرما۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جزاک اللہ۔